توهان هن عمر ۾، اري توهان کي ڪو شرم ورم به آهي ڪي نه؟ نه لکيو اٿو. ٿورو ٿورو اچي ٿو. ٿورو ٿورو اچي ٿو. ها لکيو اٿو هوء پريگننٽ آهي. ڪير پريگننٽ آهي ها؟ اري تون مون ڏانهن ائين اکڙيون ڦاڙي ڇو پيو نهارين بابا؟ مان ته هن گيم مان ڪڏهن جو رٽائرڊ هرٽ ڪري آئوٽ ٿي چڪو آهيان. تنهنجي گرل فرينڊ پريگننٽ آهي. اوهو توهان چئو ڇا پيا؟ صبح صبح وات مان وائي ته سڙي ڪڍو. هوء هيئن ڪيئن ٿي پريگننٽ ٿي سگهي؟ هاڻي تون اهو پنهنجي پيدا ڪرڻ واري پيء کان ٿو پڇين. پپا يو آر امپاسيبل. هڪ منٽ ڪنهن ڪئي آهي توهان سان اها واهيات ڳالهه ٻڌايو؟ ڪنهن ڪئي آهي توهان سان اها واهيات ڳالهه؟ مون ڪئي آهي. ها تون ائين ڪيئن ٿي چئي سگهين؟ مون سوچيو هي منهنجا فادر ان لا ٿيڻ وارا آهن ته مان هنن سان ٿورو مذاق ڪيان. مذاق؟ ها. ڇو ڪيو اهڙو مذاق ها؟ مون سوچيو هي توکي غصي ۾ ٻه ڳالهيون ٻڌائيندا ته. اري نه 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 هتي ڳالهه اڀتي آهي. مطلب؟ مطلب ته مان هن کي ڪونه ٻڌائيندو آهيان. هي به مون کي ٻه چار ڳالهيون ٻڌائيندو رهندو آهي. ڇا؟ نه مطلب ته اسان جي اوڙي پاڙي ۾ ڪا به مائي پريگننٽ ٿيندي آهي نه ته هي مون ڏانهن ائين اکيون ڦاڙي ڦاڙي نهارڻ لڳندو آهي. توهان کي سمجهه ۾ اچي ٿو توهان الائي ڇا پيا؟ ڪهڙي ڳالهه ڪنهن جي اڳيان ڪجي ها نه ايترو ته عقل آهي نه توهان ۾. او سوري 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 پر پٽ توکي پڪ آهي نه ته تون پريگننٽ ڪانه آهين؟ هي ڇا مون کي پريگننٽ ڪندو؟ ها؟ اڙي توکي پاڻ تي ڀروسو آهي ڪي نه هن ۾ ڪانفيڊنس ڪانه اٿئي؟ توهان جي همت ڪيئن ٿي چوڻ جي؟ راول، پپا سان هن طرح ڳالهائبو آهي؟ اڙي تون رهڻ ڏي نه بابا، اسان پيء پٽن جو پاڻ ۾ ائين هلندو رهندو آهي. ها چئو چئو. ٿي ويو؟ ها؟ توهان جو ڳالهائي ڪري ٿي ويو؟ ڳالهائي ڪري ٿي ويو؟ ها ڳالهائي ڪري ٿي ويو ها. ته توهان ڪٿي وڃڻ لاء تيار ٿيا آهيو نه؟ مان تيار ٿيو آهيان. اڙي ها ها مان وڃڻ لاء تيار ٿيو آهيان ها ها. وڃو. ها اوڪي باء سوري. تيار ته ائين ٿيا آهن ڄڻ پنهنجي شاديء تي وڃي رهيا هجن. ويچار ته ڪجهه اهڙو ئي هو. ڇا چيو؟ نه نه منهنجي چوڻ جو مطلب هو ته مان پنهنجي دوست جي پٽ جي شاديء تان لنچ ڪري پوء گهر موٽندس. ان ڪري توهان لنچ تي منهنجو انتظار نه ڪجو. ها thank you very much bye. اسان به لنچ لاء ٻاهر ئي وڃڻ وارا آهيون. چائنيز کائينداسين. توهان به گڏ هلو نه. ها ها ها. ڇا؟ نه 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 مون کي چائنيز ڪونه وڻندو آهي. ڇا آهي نه چائنيز کائڻ سان اصل اکيون چچيون ٿي وينديون آهن. پوء اسان کي ڪا به شيء صاف نظر ڪانه ايندي آهي ۽ پوء اسان ڪنهن جي به زال کي پنهنجي زال ڪري سمجهندا آهيون. ڪجهه ته سوچي سمجهي ڳالهايو. نه نه مون چوڻ پئي چاهيو ته منهنجي لاء ته ڊٻل، پڪوڙا، ڇولا، سيون پٽاٽا اهو ئي سٺو ٿيندو نه. چڱو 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 bye bye okay bye. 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 Take care. You also take care. Have fun. You also have fun. هي چائنيز کائي ڪري پر گهڻو نه کائجو ها اکيون چچيون ٿي. Sorry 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 bye bye bye.